السلام علیکم، کیا حال ہے مارکا؟ ٹھیک ٹھاک؟ تساں ݙیہدے پئے ہو ساݙے یوٹیوب چینل تے میں ہاں تہاݙا میزبان مجید اختر تے نال ہے فاروق بلال۔ مارکا، اے اڄ اساں 21 ہے اڄ؟ ہاں، 21۔ 21 تاریخ کوں آئے اساں بودے دے وچوں امدادی سامان، کچا بستہ تے نال اوندے سالن تے روٹی۔ او گھن کنے اساں ککریں دے وچوں نکتھے ہیں۔ آ کنے بودے چوں آئے ہیں ککریں، ککریں کنے اے ہݨ رستے دے وچ آ کنے بارش ولیٹ ڳئی ہے ساکوں، ٹھیک ہے، تے جیندی وجہ کنے ساکوں اتھاں 2، 4، 5 منٹ رکݨا پئے ڳئے۔ او تہاکوں سامان شمان ݙکھاؤں۔ اے سئیں، اے راشن دا سامان ہے، ݙیکھو، اے شاپر وغیرہ دے وچ سارا کر ݙتے سے، ڈھک ݙتے سے۔ اے نوجوان ودے وے تھے سئیں، سارے دے سارے۔ اے رستے، اے ہی وے سارے دے سارے۔ دشوار گزار، اے سارے نوجوان ہن، ٹھیک ہے۔ اے انہیں دی کاوش ہے ٻہوں وݙی، ٹھیک ہے۔ بارش چونکہ ٻہوں زیادہ آ ڳئی ہے، ٹھیک ہے۔ ایں وجہ کنے میں 5، 10 منٹ ساکوں اتھاں سٹاپ کرݨا پئے ڳئے رستے دے وچ، ٹھیک ہے۔ اے ہݨ مارکا جھوک بودے چوں سفر کرݨ دے بعد سفر ساݙا ٻہوں اوکھا گزرے۔ راہ رستے ہین کونا۔ مزید تہاݙی انہیں لوگاں نال انشاءاللہ گپ شپ وی لوے۔ اے سئیں ساکوں لسٹ پرووائیڈ کیتی ڳئی ہے انہیں مقامی لوگاں دی، ٹھیک ہے۔ او لسٹ we ہے پئی، اوں لسٹ دے مطابق اے اساں اتھاں انہاں کوں سامان شمان ݙیندے پئے ہیں۔ اے ماسٹر شاہد اقبال سئیں، لسٹ کوں مہیا کیتی ڳئی ہے۔ ایں لسٹ دے مطابق انہاں کوں ایں ٹائم سالن تے روٹی، اے چیزاں انہاں کوں ݙیندے پئن سئیں۔ اے ہاں۔ ایݙو سئیں، اے سارے ایں اڄ دی ایں ٹیم کوں لیڈ کریندے پئن ماسٹر ارشاد صاحب، اے وی ایں ڈسٹریبیوشن دے اتوں موقع دے اتوں موجود ہن۔ اے ساریاں چیزاں اے انہاں دی زیر نگرانی اے سارا راشن تقسیم تھیندا پئے۔ یار، ہک چھوٹی جی ریکویسٹ ہے جیڑھی میں پہلے کیتی ہے کہ بھئی جیڑھے بھی مخیر حضرات ہن، چاہے او جھوک بودو دن یا گرد و نواح دن، کتھاؤ دے وی، اگر او امداد کرݨ چاہندن کہیں وی حوالے نال، چاہے او چاول، چاہے سالن، روٹی یا کچے بستے دی صورت وچ او وی کر سڳدن، یا او اتھاں جھوک بودو دے جیڑھے وی نوجوان ہن، انہاں نال او رابطہ کر کنے اے انہاں کوں نقدی دی صورت دے وچ وی ݙے سڳدن، تاکہ اے لوگ جھوک بودو والے اے اتھیں ولا انہاں دا جتنے وی فلڈ افیکٹڈ لوگ ہن، اے انہاں تک ولا اے ساریاں چیزاں مہیا کیتیاں ویندیاں۔ اے ایں ٹائم تساں اے ساریاں چیزاں ݙیہدے پئے ہو۔ باقی انشاءاللہ اے تھوڑی دیر دے بعد اے اساں تہاکوں انہیں لوگاں دا لائیو انٹرویو وی ݙکھیسوں۔ پچھسوں انہیں لوکیں کنے، مقامی لوگیں کنے کہ بھئی اتھاں جیڑھا نا اے کیڑھے ٹائم ہے، کتنا نقصان تھئے، تے کیا کوئی حکومت دی طرفوں وی انہیں لوگوں کوں کوئی امداد وغیرہ پہنچی ہے یا کوئی؟ اے سارے حال احوال کریسوں۔ اے ہݨ ایں ٹائم وستی ہرڑیاں دے وچ اتھوں دے ہک مقامی ساتھی ہن، ساکوں ملین سئیں۔ او انہیں کنے پچھدے ہیں کہ بھئی سیلاب کیڑھے ٹائم آئے، ایں وستی دے وچ کتنا نقصان تھئے، او انہیں نال حال احوال کریندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے سئیں تہاݙا؟ عبدالعزیز۔ عبدالعزیز۔ عبدالعزیز، اے حال ݙیو کہ اے پاݨی جیڑھا آئے تہاݙے کولوں فلڈ، اے کیڑھے ٹائم آئے تقریباً؟ کاکا، 11 وڄے جیڑھا پاݨی آئے، او وستی کوں چکا ڳئے۔ رات کوں 11 وڄے؟ ہاں، 11 وڄے۔ او گیپ کردا رہ ڳئے، جاتل ڳئے، جݙے ڳئے۔ ٹھیک ہے۔ جیلے نہر ترٹی ہے سویرے 7 وڄے۔ ٹھیک ہے۔ او جیلے پاݨی ہے، اوں اتھے جل کر مار مچا ݙتے۔ ٹھیک ہے۔ ہاں، اتھاں جیڑھے 10، 20، 25 جھڳے جیڑھے انہیں پاݨی پیٹے پر کہیں مکان ڈھٹھن، حویلیاں ڈھٹھن، داݨے لڑھین، سارا کجھ تھئے۔ کوئی جانی نقصان کوئی نہیں تھیا؟ نہ، جانی نقصان نہیں تھیا، بس داݨے ماݨے لڑھین، گھر یکے ڈھٹھن۔ صحیح ہے۔ تے کندھاں ڈھٹھن، حویلیاں ڈھٹھن، مال لوکیں جیڑھا اپݨا کڈھ گھدے۔ مال پہلے کڈھ ہاں، مال کڈھ گھدے۔ مال کڈھ گھدے نے، ٻال بندے او سارے اتھاں دے آ کنے بچ ڳئے۔ بالکل۔ لیکن اے ہے کہ گھر وی ٻہوں سارے دا نقصان تھئے۔ ہݨ اے سامݨے حویلی ݙیہدے پئے ہو، اے پنج جھڳے، پنجے جھڳے دا نہ کوئی گھر بچے، نہ حویلی بچی ہے۔ اے میرے ویور، اے تساں ݙیکھ گھنو کہ اے تساں ݙیکھو کہ ایں گھر دے وچ اتھاں پنج چھی حویلیاں ہن، گھر ہن، لیکن اتھاں انہیں دا کجھ وی نہیں بچا۔ جی ہاں۔ اے سئیں، اے اتھوں دے گھر دی اے پوزیشن ہے اور ایں حویلی دے وچ پنج فیملیاں رہندیاں ہن۔ ٹھیک ہے، اتھوں دی اے پوزیشن ہے، ایݙو نال والے گھر وچ۔ نہیں، نہیں، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے اڳوں والی اے حویلی وے سئیں، اے بھی ٻہوں زیادہ متاثر تھئی پئی ہے۔ پرو وی ہے۔ اور اے، اچھا، اے بس ایندا مقصد اے ہے کہ ایہو جیہاں ہک ݙو گھر نہیں، ایہو جیہاں ترے گھر ہن، 20، 25 گھر ہن۔ 20، 25 ایہو جیہاں گھر ہن۔ انہیں مقامی لوگاں دا آکھݨ ہے کہ جیندا سیم ایہو نقصان تھیا پئے، بلکہ ایں کنے وی اتھوں زیادہ ہے۔ اور مزید اڳوں ڄل ٻئے ݙیہدے ہیں۔ اے آئے ودے ہن ساݙے نال، اے ساکوں ݙسیندے ودے ہن، سارا حال حوال ݙیندے ودے ہن۔ اے ہے وے، اے نویں مکان ہاوے سئیں۔ ختم تھئے۔ انہیں دی ہݨ اے پوزیشن ہے ایں ٹائم۔ اللہ پاک معافی ݙیوے۔ حالت، اتنا پاݨی ہے، دیکھ، اتنا وزن ہے، اے سامان چا کے پرے۔ ہاں، بہت سارا اتھاں نقصان تھیا پئے۔ اچھا، اے حال ہو عزیز بھائی کہ اتھاں اے پہلے کوئی امداد آئی ہے تہاݙے کول؟ اتھاں پہلی دفعہ تہاݙی آندی پئی، کہیں دی کوئی نہیں آئی۔ اتھاں ایں ٹائم وستی ہرݨیاں دے وچ سئیں اے بودو دے نوجواناں دی اے کاوش ہے کہ او پہلے دفعہ اتھاں آ کنے پہنچن۔ باقی جتنے وی نال نال دے دیہات ہن، بستی کلارلا تھی ڳیا، ٹھٹہ تھی ڳیا، یا جاتل دے، ناڑی دے، اے جتھاں نقصان ہے تے یار جتھاں نقصان نہیں تھیا، خاص طور تے اے کوٹ کتھرانی تھی ڳیا، یار انہیں سارے لوگاں کنے میری اپیل ہے، آؤ انہیں لوگاں دی آ کنے امداد کرو۔ جیڑھے ویلے اتھاں کوئی لوگ انفرادی طور تے نہیں آیا، کوئی گورنمنٹ دا کوئی بندہ آیا اتھاں؟ کوئی نہیں آیا۔ کہیں دا کوئی فون آیا ہوئے، کہیں رابطہ کیتا؟ کہیں دا کہیں نہیں۔ ہک او حاجی لطیف، دیکھو لوہے والا، ݙو بندے کوں انہیں یا ملیے دال چاول، باقی کہیں دا کوئی نہیں۔ حاجی لطیف کسرانی، جیڑھے جھوک بودو دے چیئرمین ہن۔ ݙتے، انہیں چوں ݙو بندے ناں جو میں لکھوان، میں ڈھیر سارے، انہیں ݙو بچے ݙو پئن، انہیں ݙو بندے کوں آن ݙتے۔ یعنی او وی انفرادی طور تے تو حاجی لطیف، جیڑھے ہن سئیں صدر ہن مسلم لیگ نون دے، انہیں دی امداد اتھاں آ کنے پہنچی ہے۔ ہاں، ݙو بندے۔ ݙو بندے دی آئی ہے۔ رستے ختم تھی ڳئے۔ باقی کہیں دی نہیں آئی اتھاں۔ جی ہاں جی۔ چلو، ٹھیک ہے، مارکا اڳوں ڄلدے پئے ول۔ اے ہݨ مارکا، اے اساں ہرݨیاں کنے اڳتے نکل آئے ہیں۔ اے چھوڑے ہن سئیں، اے انہیں توں ونڄݨ چاہندے ہاسے، لیکن اے رکشہ آیا کھڑے ساݙا۔ اے رکشہ آیا کھڑے، لیکن اے ہے کہ اڳوں بالکل وی رستہ کونی۔ اڳوں ونڄݨ دے بعد اے نئیں اڄاں تائیں اے اونویں دی اونویں واہندی پئی ہے۔ بالکل۔ اے پوزیشن ہے ویسے ہی۔ اے ݙیکھو، اتھوں ہݨ اڳوں ساݙا ونڄݨ دا رستہ بالکل بند ہے۔ اے رستہ ہوندا تے شاید اڄاں اساں اڳتے وی ول ونڄوں ہا۔ اے ہن فصلات دا تے اتنا نقصان تھئے کہ ٻہوں زیادہ۔ ہݨ اے لوگ آہدن کہ یار فصلات تے جیڑھیاں ڳیاں ہن، ڳیاں ہن، ہݨ انہیں دی جان تے مال دا بڑا مطلب ہے، انہیں کوں خطرہ ہے، تھریٹ ہے کہ کل کوں نئیں اگر زیادی آ ویندی ہے یا کوئی بارش زیادی لہہ ویندی، ہݨ جیندے گھر وی کوئی نہیں ول بچا، ہک کوٹھا نہیں ول بچا، او اے لوگ شودے ہݨ کتھاں ٻہسن؟ لہذا انہیں لوگوں کوں ٹینٹ ݙتے ونڄن اور انہیں لوگوں دی امداد کیتی ونڄے۔ اے ہن سئیں اتھوں دے حالات۔